ചെയ്തോ ആ ജസ്റ്റ് നോക്കിയാ ഞാൻ അവിടെ കൊടുക്കേ ആ ഇങ്ങോട്ട് ഇങ്ങനെയാണ് അത് ഇങ്ങനെ കിട്ടുള്ളൂ അറിയാം ഇങ്ങോട്ട് നിൽക്കില്ല ഇങ്ങോട്ട് നൂരൂല അറിയാം ഇങ്ങനെയാണ് ഉണ്ടാവുക അറിയാം ഇങ്ങനെ ഇങ്ങോട്ട് നൂരൂല സാധനം സ്ഥലത്തിനനുസരിച്ച് കണ്ടോ ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين الذي يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر لك بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا وحبيبنا وشفيعنا ومنجينا وهادينا ومعشوقنا وربي قلوبنا ونور جمالنا ഞാനിന്നലെ കണ്ട് കിണറിനാണ് തിരിച്ച് കിണർ താഴേക്കല്ലേ എല്ലാരും വരും പോയിട്ട് പോരട്ടെ ഓലാടെ പോയിട്ട് ചിരി വെച്ചാണേ ചിറി വെച്ചിട്ട് ഇങ്ങനെ നിന്നിട്ട്